ما عندكش تضامن يعني هذاك كله تاع تضامن ما عندهمش كيما المغاربه ما عندهمش المالي فرنسي ما عندهمش واش هو فهمني يا ماكرون عندك الساعه دير لي العقليه هذيك من انا ماشي نسب فيك ما فرنسا لا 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 عندي وانا شفتكم انا خويا شوف نقول لكم واحد الحاجه المغاربه الحاجه هذه عطيت واحد النظره للعالم ما عنده شوف المخير في لو موند يقدر يطلع في التضامن تاع الشعب المغربي هذا هو الموضوع اللي يا خويا انا دتني الغيره كجزائر شوف دتني الغيره الشعوب كلها متضامنه بصح التضامن تاع المغرب هذا ما داروش واحد ما داروش حتى واحد حقيقه ما تكذبوش خاوتي يا خويا انا نشوف الشعب كيما هكا نسكتوا خوتي يا ولاد بلادي الجزائريين ولا خوتي العالم كلها ما تيشوفش نورمال لا غير ندرس المغاربه ان شاء الله نتمنى الشعوب تكون كيما والله تمنيت انا فرحت والله غير شوف انا لو كان نشوف هذا ليماج هذه عند ولاد بلادي واقفين كامل كيما هكا قال لي قبيله قال لي وكيل انا التضامن المغربي هذا اللي داره لا مقارنه لا خويا حنين مع بعضهم الموضوع حنين خربت خويا نعطيكم واحد الحاجه شوفوا خوتي ما تقولوش هو يهضر لنا بالاخر الشعب المغربي شعب ماهوش بخيل هذه الحقيقه الشعب الجزائري فيه شويه البخل الشعب التونسي فيه شويه البخل الشعوب العالم كلها فيهم شويه البخل الشعب المغربي لا نتحداك المغاربه يشتريوك بكلشي يشتريوك شوف يشتريوك بالكرم نتاعهم التضامن نتاعنا من تما ادعو له في سبيل الله الدعاء فقط ادعو لك لا الجزائر ماكمش متضامنين هذا الواقع ماكمش متضامنين لي زالجيريا كيما لي ماروكان بعد انا حسبت بكري المغاربه كنت زيت عليهم واحد النظره قلت هذو المغاربه كي شغل مع البراني ملاح وشو مع الشعب تاعهم الابس هذا غير لي وجهه النظر تاعي لقيتهم في بعضهم حيلولين في بعضهم اقوياء خويا في بعضهم بعد شفت من هذا التعاطف هذا نتاعهم ما كانش جزائري يفتح فمو ولا تونسي يفتح فمو ولا ليبي يفتح فمو ولا الاخر يفتح فمو بلع فمك لا ليبي لا تونسي لا مصري لا سعودي لا يمني لا سوري لا فرنسي لا بلع والله غير بلع. Bonjour à tous, tout d'abord je voudrais encore de nouveau souligner mes condoléances sincères à tous les Marocains, au peuple marocain qui a perdu des proches, leur maison, leur famille peut-être, leurs grands-parents qui cherchent encore après des personnes. Je suis de tout cœur avec vous, je prie pour vous et j'aimerais aussi souligner votre courage, votre volonté, votre pugnacité, surtout votre solidarité. La solidarité qui est entre vous, c'est incroyable parce que dans ma vidéo que j'ai mis précédemment, en fait, vous stipulez bien que vous n'avez pas besoin d'aide pour le moment, que vous allez en fait vous aider entre vous, que les aides sont bienvenues mais que vous ne réclamez pas d'aide. Et en fait, je pense que vous êtes l'un des seuls pays qui ne demandent pas d'aide quand il y a une catastrophe pareille. Bravo à vous, je vous aime. هنا في أصلي وأنت ممكن تشوف كل الخيمة. برافو على المغاربة، كل واحد عنده روح قوي. الناس هنا هم يعملوا الهواج لنفسهم، الحكومة كمان هنا. برافو عليكم والله معاكم. Maroc va renaître de ses cendres. Suite au séisme, on voit là une solidarité énorme au Maroc. Et ce que je suis en train de voir, ce que je suis en train de constater, c'est que nous, les Occidentaux, on a énormément de choses à apprendre des Marocains. On a beaucoup de choses à apprendre des Marocains. Alors oui, nous, on est plus riches. Tout ce qui est matériel, on est plus riches. Mais psychologiquement, on est beaucoup moins riches que les Marocains. On a énormément de choses à apprendre du peuple marocain. Et on devrait vraiment tirer énormément de leçons de leur façon de combattre ce séisme, cette perte humaine, perte matérielle. Nous, ça nous arriverait, on serait au fond du trou et on ne serait pas du tout solidaires les uns avec les autres. Vraiment très fiers du Maroc, très contents que le Maroc arrive à s'en sortir de cette façon-là. Courage la famille. Dima.